ٹیکنالوجی انپلگ۔ کچھ بھی نہیں۔ جی، گڈ مارننگ سنگتاں، ما ہمشیں عادت کتیں ہوٹل ءَ چی در کپگا ایں۔ سنگت مئے تیار ایں۔ واجہ فہد صاحب ایں، واجہ ما لک منوار ایں کہ واجہ گستے وڑیں ٹرپ جوڑ کتا، مارا آورتگے، جاگہ پیش دارگے، نظارہ کنائینگے۔ و باز باز واجہ منوار ایں۔ جی ناظرین، انچو شما گندگا ادا گستے نبی صالح اے اشتر پدا، اے گوشی اشتر ہون ہم در اتکگا۔ منی ہمراہ گستے ٹور گائیڈر انچو گوشگا آیاں۔ کار چلگیں۔ جہلا اے بھی گپ چلگیں، سنگت گوشگا کہ دا چیزے انگریز کستیں ایر اتکا جہلا شتگاں، دا مرچیگا گاراں، کس نہ داں کجا۔ ادا انچو پشتا میں شما گندگا کستے ہمیں جاگہ وزٹر بھی اتکگاں، وزٹ کنگاں جاگہ۔ عمران ءِ مزارا زیارت کنائینے، ما انٹری بیتگیں گیٹا۔ جی ناظرین، اے حضرت عمران علیہ السلام ءِ مزار شریف ایں۔ هذه الله يسلمك عام 1960. اے اندازہ چچ میٹر بی؟ ہاں؟ میٹر۔ حضرت عمران علیہ السلام ءِ گا اپروکسیمیٹلی 30 میٹر بی۔ باز لمبائیں قبرے، ایشی چہ زانگ بیت کہ وہدا مردم چنچو دراج بوتگا۔ We are here another spot today. ادا سنگت تر بنائینگیں، لنگی منگیاں شر کنگیں۔ ما چوپا؟ سنگتاں میں کل درو اشتاتگاں۔ میں سنگتے جاگہ یہ نام پہ عین ارزاد۔ باز وشیں جاگہے جی سنگتاں۔ تو فہود؟ نو کمنٹ؟ حمود؟ وشیں جاگہے۔ We have our lunch, now enjoying the weather. نی سنگت روگایاں ہائیکنگا۔ خير، تعال اركب على الجبل. ہائیکنگ بھی سنگتاں باز سخت ایں۔ اوہ، پہاڑ بھی چٹ بلند ایں۔ اچھا، اے سنگتانی حال ایں۔ سین کچھ ایسے ہیں کہ ما فی الحال ادا سوارگ کو ڈاکٹر کرا، نی ما جنزگائیں دگہ اسپاٹ ءَ شمارا ندارگ کنائیں۔ سنگت درو نشتگیں گاڑیا۔ سنگت تو ہیر نہ نشتگاں، یکی نشتہ جسو، میدیس گاڑیاں سیٹنگ کنگے۔ سپرمین۔ سین کچھ ایسے ہیں کہ ما اتکیں جاہ سر بوتیں، باز برزی پیکی ما سر بیتگیں، دا شوقیں جاگے، بیک گراؤنڈ ندارگ کل گرینری ہیں۔ ادا سنگت فہود پتنگ بال دے گئے، پتنگ بازی بھی گئے۔ جنت منی امروزیں، دنیا منی وابانی۔ دنیا خیر من نزاناں، بلے عمان ءِ جنتیں ای جاگہ۔ واجہ ٹالسٹائی گوشی کہ اگاں ترا گوں پلاں مہر انت، گڑا ترا گوں آ زمین ءَ ہم مہر کنگی انت کہ اودا پل رداں۔ ساجی ءُ مزن۔